السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بھائی ساجن، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت؟ ٹھیک۔ تیرے الا کوں کیا تھی ڳئے؟ الا گھٻا پئے ڳئے، جوس پینے سے نا۔ ہاں؟ جوس پینے سے۔ گھٻا پئے ڳئے؟ ہاں۔ کتنی ݙیہاڑ تھی ڳئے؟ ݙوجھی ݙیہاڑ ہے۔ ݙوجھی ݙیہاڑ ہے۔ کم دا سݨا، دل لڳا پئے؟ ہاں، دل لڳا پئے۔ ہݨ ولا اپݨی پارٹی اچ ول آیوں؟ ہاں، اسیں ہݨ اپݨی پارٹی آ ڳئے۔ رشتے دار وی ہن؟ جی ہاں۔ کم کرݨ دا مزہ آندا پئے؟ جی ہاں۔ اچھا، آؤ سئیں اساں تہاکوں دودو بادشاہ نال ملواؤں۔ دودو بادشاہ، اے سئیں میرے مسات ہن پئے۔ مسات سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت؟ ٹھیک۔ بالکل۔ اوکے جی۔ اڄ خیر ہے، ٹاپا نہیں بھریندے پئے، ٹائم ݙٹھے وے، کیا تھی ڳئے؟ توں کیا کروں، چھوہر ہے نا، اے دے کھیل لا کھڑدن۔ معصوم ہن؟ معصوم ہن، ولا کیا آکھوں میں؟ اچھا۔ ٻیا سݨا۔ ٻیا ٹھیک ہے، توں سݨا۔ میں ٹھیک، اللہ دا شکر۔ اوکے۔ دعا ہے تہاݙی، تساں حال ݙیو۔ کم کیویں تھیندا پئے؟ کم منہ تھیندا پئے، پہلے تھیندا۔ کیا حال ہے سنگت؟ ٹھیک بھائی، توں سݨا۔ میں ٹھیک۔ یاواں ہی؟ جا۔ یاواں، او بھی لیبر ہے، ول اتھاں والا ہی۔ جا۔ کیوں، خیر تے ہے؟ اورے کٹے نے۔ کون کٹے نے؟ رکھا، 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 رکھا۔ رکھا یا تیری یا کیویں؟ کیڑھی لیبر ہے جاویں؟ پہلے؟ ہاں۔ پہلے روکی دی۔ اچھا، ولا ہݨ؟ ہݨ ایݙے والا آ، اے۔ رکھے دی لیبر ہے؟ رکھے دی نا، چیئرمین خالق دی۔ خالق تے ظاہر کائنی۔ او سئیں گھر ڳیا ودے۔ اچھا، او سی ول پیسے ݙیسی خرچہ پاݨی۔ راج ݙے پیا کھوسوں۔ اچھا۔ سارے کی بسیم دا مان جلیبیاں کھویسی تاں۔ انشاءاللہ ضرور کھویسوں۔ دودو بادشاہ؟ ہاں سائیں۔ جلیبیاں کھوسو؟ اوکے دی رپورٹ ہے بھائی، کھوسوں۔ اچھا، ماشاءاللہ سئیں ماشاءاللہ۔ آؤ ہݨ اساں جیڑھا تہاکوں اڳے تے گھن تے ڄلدوں، اڳلے بندے نال ملاقات کرویندوں۔ یار دودو بادشاہ ہݨ چوکی دے رہے ول، ہݨ اساں تہاݙے نال ڄلوں ہاں۔ ݙو طریقے رہے۔ بس ہک ہک پلی مار تے بس اندے پیوں کھوڑی۔ اے کھوڑی دیاں پلیاں مرینے کھڑوں۔ کھوڑی تے اندے پیو؟ جی ہاں، زخم ݙیکھو سارے، خون وٹیندے پن سارے۔ کیوں بھائی؟ ہاں، ݙاݙا سدھو کٹے جی ساکوں۔ تے کٹے تے؟ ݙیکھو۔ ݙاݙا سدھو گھر ویندا پیا تے۔ ݙاݙا سدھو کل گھر ویندا پیا۔ کل ویندا پیا، پرسوں ویندا پیا؟ پرسوں ویندا پیا۔ دودو بادشاہ، اے ٻوٹی تو جھل کی نہیں ڳئی؟ کائے نا۔ ہاں۔ کیا کروں یار، ݙو بندے دے۔ کجھ اڳوں بھڄ ویندے، کجھ اساں کھڑوں۔ اساں غریب بندے دے، سارا دھپ تے گھر ہے۔ اچھا۔ ساکوں کلھا چھوڑ ڳن غریب۔ ونڈی ودے وے کیا؟ جی۔ ہاں۔ بس او تھوڑے اڳوں ول ڳئے نے۔ آپے تھوڑے۔ او تکڑے ہوسن تاں، ہیں؟ ہاں، آؤ ولا جلدی، ہاں۔ چلا کے نو ولا۔ نہ ولا آؤ، ہیں؟ آ ڳیو سائیں۔ میں ولا گیتے۔ سمجھ نہ یار، پلیاں نہیں گھن گھدا اور پتہ نہیں بالکل۔ پلی گھن وے ساجن، کیا ہے تیکوں؟ پلی نہیں گھندا کیا؟ پلی گھن دے وندا پیا، وندا پیا۔ ہاں سئیں۔ سدھو بادشاہ۔ سدھو بادشاہ۔ ݙاݙا ڈھلو۔ ہاں جی، ہاں۔ بابا جی دے ݙکھے سے نا کوئی حال ویلا؟ حال ویلا ٹھیک ہے۔ کیویں کھڑی طبیعت ہے؟ طبیعت ہے؟ گݙاں آلی ڳالھ ݙیویں کوں ٹھیک ہے۔ سارا ݙینہہ؟ ڈنگر ہوں سی، ملتانی کھوتے، ملتانی کھوتے، ملتانی کھوتے، ملتانی کھوتے۔ ملتانی کھوتے؟ ہاں۔ چوکھا ٹاوا بھری لݙی کھڑی۔ 250۔ 250 ہی مونڈھے تے چانی کلا۔ سرگودھے دا سئیں کنوں بڑا مزیدار ہے، مٹھا ہے۔ موٹا موٹا۔ اچھا، ہݨ بھلا کݙاں پنجاب بھیڄیندے پیو اپݨے علی پور؟ پنجاب پہلی کوں۔ پہلی کوں۔ ہاں، اپݨا ایہو نعیم بھرا کیا حال ہے؟ ٹھیک ہے، توں فٹ ہے۔ طبیعت دا حال ہے؟ ٹھیک ہے۔ ٻوٹی دے اتے چڑھیا کھڑی، پچھلے ٻوٹی جھل ڳئی ہے، کیوں؟ او اصل استاد ہن نا ساݙے۔ اچھا۔ چڑھݨا پوندے نا استاد جی۔ او آہدن سئیں، اساں اے جیڑھا نا ݙو بندے ہیں، ساکوں پوری ٻوٹی ݙے ڳئن کلھے کوں۔ نا اصل آخری ٹاپ ہے نا، اساں تے تساں ݙوہیں او مکائی آؤ۔ اچھا۔ تے اساں آکھیا تساں اے مکا گھنو۔ ٹھیک ہے۔ ہاں، ولا ہیں ڳالھوں لیٹ تھی ڳیا نا۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ولا ہݨ توں چوکھے ٹاپے رہ ڳئے۔ ݙو طریقے دا بھری کھڑوں نا۔ ہاں۔ جی ہاں، اے ٻوٹی وی مکائی کھڑوں۔ اچھا۔ جی ہاں۔ ٻوٹی مکائی کھڑو، ݙو طریقے وی بھری کھڑو۔ جی ہاں، ݙیکھ ٻوٹی۔ یار، ولا اے دا استاد نال ناانصافی کرݨے کرن یار۔ جی ہاں، جی ہاں، استاد ہن۔ او یامے کوں ݙیکھ، شیطان ہے کیویں؟ جی ہاں، جی اصل اے بندے جیڑھے کھلے نہ لڳے نا پوری ݙیہاڑ۔ ہاں۔ اے کم وی خود نہیں صحیح کریندا۔ اچھا۔ جی ہاں۔ بھلا اینکوں سویرے سویرے نال دگا پھسا تے ماریا کرو۔ جی ہاں، جی ہاں۔ ٻیا سݨا۔ ٹھیک فٹ ہے۔ بالکل ٹھیک ٹھاک کھڑی۔ جی چوکھے ݙینہہ رہ ڳئے نا، فیکٹری بند نہیں تھیندی پئی یار۔ پہلے آکھنے 20 کوں بند تھیسی۔ اچھا۔ 20 آئی ہے، ولا آکھنے 25 کوں بند تھیسی۔ ٹھیک ہے۔ ہݨ 25 آئی آہدن، پہلی کوں تھیسی۔ بھائی، اے تاں زیادگی ہے یار، ماما۔ ڈیٹا ودھیندے ویندے۔ ہاں، اے بڑی زیادگی ہے۔ اصل او کم ذری سلو تھی ڳیا نا۔ بارڈر بند تھی ڳیا نا تے۔ بھلا ہݨ کھل ڳیا حسین۔ ہیں۔ 10، 12 ݙینہہ لیبراں چھٹی تے رہ ڳیا۔ اچھا۔ اے سئیں بالکل ݙیہدے پیو تو نویں لیبر ہے، کافی ویڈیو دے وچ اے تہاکوں بندے کہنا نظر آئے ہوسن۔ تے اے لیبر تساں کتھاں رہندے پئے ہو پہلے سئیں؟ اساں اٹھیٹ چک۔ اٹھیٹ چک دے وچ میں آپ ہی ڳیا ہم۔ تقریباً ݙو ترے ویڈیو آیا ہوسن، ہوں توں بعد ہݨ جیڑھا نا ولا اساں پراݨی لیبر دے وچ ول آئے ہیں۔ پراݨے بندے وی ہوسن، پراݨے کٹاوے وی ہوسن۔ تے اے وی جیڑھا یعنی کہ ساݙا مسات، ساݙا رشتہ دار ملیر، یعنی کہ اے ݙوجھی لیبر رہ ڳیا ہئی۔ ہݨ آ ڳئے تھئی۔ ایویں نا سئیں؟ جی ہاں سئیں، جی ہاں۔ دودو بادشاہ آ ڳئے۔ دودو بادشاہ دیاں وی ویڈیو دے وچ ظاہر کرݨا تھیندا، رشتہ دار پچھدے ہن، دودو بادشاہ کتھاں ہے؟ دودو بادشاہ اے وے سئیں۔ دودو بادشاہ کیا حال ہے با؟ ٻوٹی مکا آئیں با پچھلی؟ ہاں سئیں، ہاں، ٻوٹی مکا آئیں۔ اچھا، ہݨ ہمت کرو۔ چوکھے رہ ڳئے، چار طریقے دا کھوڑی تے رہندے پن۔ ہیں؟ اے ݙو طریقے آئے پن، ݙو طریقے صرف رہ ڳئے۔ بس؟ بس۔ باقی بچے پن۔ ٻئی پالٹی کݙے ڳئی؟ او کھڑی ہے۔ ٻئی پالٹی اُݙے کھڑی ہے؟ جی ہاں۔ اچھا۔ اچھا، ٻیا سئیں۔ ساجن ہی؟ ساجن دل لڳا پئے؟ کݙے ویندا پئیں؟ کھوڑی تے؟ استاد کنے پچھیا ہی؟ استاد پچھ تے سہی۔ پچھ تے سہی۔ ہیں؟ چڑھے ودے رہو۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ یاماہا دے اتے کون چڑھدے؟ ہاں؟ اے سئیں، اے طریقے رہ ڳئے۔ کتنے رہ ڳئے سئیں؟ چھی ٹاپے، ݙو طریقے۔ ایویں نا سئیں؟ ہاں یاماہا، بندے دا پتر بندے کم کر۔ اے سئیں، اے ݙاݙا ڈھولا ویندا پئے وے۔ ݙاݙا ڈھولا او۔ ݙے حال ابا۔ سردیاں ݙیکھو ٹاپیں ٻیٹھوں۔ ݙاݙے ڈھولے کوں چوا۔ ݙاݙا ڈھولا، میں صرف گھر ویندا پئیں۔ ماسی میں دی منڈی ہے۔ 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 سچ بھائی۔ یاماہا مونجھ کے نہیں آیا بھائی۔ یاماہا۔ یاماہا مونجھ کے نہیں آئی۔ ݙیڈھ۔ آوے آ یاماہا۔ کیا تھی ڳئے؟ کیا آکھیس؟ کہیں؟ یاماہا مندے کہیں سی کڈھیا؟ یا ڳالھ کہ ماسی میری دی مونجھ ہی ہوتی ہے۔ چوا وے چوا، توں چوا۔ ݙے۔ ماما ڈھولو۔ یار، اے زیادتی کریں تیرے نال، کیویں مونجھ تاں ہر کہیں کوں آوے یار۔ نہ آوے۔ لکدا پئی ولا، ہیں؟ یاماہا ودے تے پوری لیبر دے وچ جیڑھی ہے نا رونق ودی ہے۔ جݙاں یاماہا ڳئے پیا رونق ویسی پئی۔ یاماہا ودے تے پوری لیبر دے وچ جیڑھی ہے نا رونق ودی ہے۔ جݙاں یاماہا ڳئے پیا رونق ویسی پئی۔ یاماہا ودے تے پوری لیبر دے وچ جیڑھی ہے نا رونق ودی ہے۔ جݙاں یاماہا ڳئے پیا رونق ویسی پئی۔ یاماہا ودے تے پوری لیبر دے وچ جیڑھی ہے نا رونق ودی ہے۔ جݙاں یاماہا ڳئے پیا رونق ویسی پئی۔ دودو بادشاہ، یاماہا ودے تے رونق لڳی پئی۔ تے یاماہا ویسی پیا رونق ختم۔ ہاں، یاماہا رونقی بندہ ہی۔ ہاں، ایویں نا سئیں۔ یامے کوں نال گھدی ودے رہو، یاماہا جیڑھا رونقی بندہ ہے ٻہوں۔ ہݨ ݙٹھے وے مینٹی دے وچ رونق کیویں لا ݙتی اس۔ اوئے! آیا، آیا۔ ہے جی، تیرا کیا تھی نے یاماہا؟ اے سئیں ابا ہے۔ ابا ہے؟ اچھا۔ اور آکھی بات ایہو ہے، مونجھ ماسی دی اندی پئی ہے۔ اتے ماسی دی مونجھ اندی ہے۔ کے کوں؟ اے یاماہا آہدے۔ اچھا۔ ابا ڈھولے کوں آہدے۔ کیا آہدے؟ ابا ڈھولے کوں آہدے، تیکوں میری ماسی دی مونجھ ہے۔ کیا آہدے؟ ابا ڈھولے کوں آہدے، تیکوں میری ماسی دی مونجھ ہے۔ کیا آہدے؟ ابا ڈھولے کوں آہدے، تیکوں میری ماسی دی مونجھ ہے۔ کیا آہدے؟ ابا ڈھولے کوں آہدے، تیکوں میری ماسی دی مونجھ ہے۔ ابا ڈھولا ٹاپا چا تے پچھوں بھڄ پئے۔ پچھوں بھڄ پئے، کیوں بھڄ پئے؟ بڑا کبڑیج ڳیا ابا ڈھولا۔ میں وی نا حال ولا گھناں۔ کیا آہدا پئیں توں بچہ؟ بس میں ݙوجھی لیبر دے وچ ویندا پیاں۔ کوئی ہے کوئی حکم تے ݙسو۔ نہ، مہربانی، مہربانی۔ بس ونڄ۔ ݙوجھی لیبر دا میں بھری نا، ݙوجھی لیبر تہاݙے نال ہے۔ او کھڑے پروں۔ بدل کتھاں ہے؟ ݙیکھو سئیں، اے مقابلہ لڳدا پئے۔ ترے بندے کھڑدے پئن، ݙیکھو پلی کیڑھا پہلے مریندے۔ ایویں نا سئیں؟ ہتھ ݙیکھو کیندا زیادہ چلدا پئے، کمنٹ لازمی کریسو۔ اچھا، ہک کھڑدا پئے یاماہا، ساقی، اے اپݨا ٻیا کون ہے؟ ناصر، نعیم بھائی، نعیم بھائی۔ ٹھیک ہے، ٹاپے دی پلی ہے، ہاں۔ یاماہا، ذرا ہر سی ول ݙیکھ ڳئے ول ٹاپا رکھیساں میں۔ اچھا۔ کیڑھی؟ او ٻوٹی دا لڳ ڳئے۔ چلو آ ونڄو، ہیندے اتے آ ونڄو۔ او آہدے پئن سئیں ہیندے اتے اساں بھریسوں۔ ادھر ݙیکھو۔ بھائی، کائنی گھیرا ݙیکھ۔ ݙیکھو سئیں، ݙیہدے پیو، ٹاپے دی پہلے پلی کون بھرے۔ یاما ونڄ ٹاپ، مکان پکڑوا تے ٹاپا رکھ ݙے سئیں۔ پہلے میں مریساں۔ چلو سئیں ڳن۔ اے سئیں ٻہوں تکڑے کٹاوے ہن، تساں ݙیکھو کمنٹ لازمی کریسو۔ پہلے اے کٹاوے کائنا ہن پئے، ݙوجھی لیبر دے وچ ڳئے ودے ہن، ہݨ اے جنرالہ خضر آباد آ ڳئے۔ اے یاما کھواڑی ہے وے۔ توں ٹاپے دی پلی کڈھ، نعیم دے برابر۔ نعیم تیرے برابر کڈھ ویسی؟ جی ہاں، سارے استاد ہن۔ اچھا۔ جی ہاں، اساں انہاں دے شاگرد ہاں۔ یار، میکوں تے نہیں نظر دی یار۔ دودھ بادشاہ۔ اچھا۔ توں آ یار، ولا ہکے واری میں اڳی تے ویساں پیا نا۔ ہاں۔ مار نہ ہونی نے برابر، توں استاد ہیں۔ 7-8 سال تھی ڳئے۔ اچھا۔ او یاما پچھے کیوں ول ڳئے؟ ݙیکھو سئیں، کٹنگ کیویں تھیندی پئی ہے۔ اے ملکی ݙیکھ سئیں، ملکی دکان والا۔ ہاں۔ بدل ہے۔ ہاں۔ ملکی ݙیکھسی، کمنٹ کریسی۔ اچھا، سو تھوڑا کمنٹ کریسی۔ کمنٹ کریسی۔ او انصاف کریسی۔ سرگودھا دے وچ میرے رشتہ دار کیویں کم کریندے پن۔ اچھا۔ آہو۔ اے دودھ بادشاہ کھڑے ہوئے، دودھ بادشاہ وی نال رلا ہے۔ یاما پور دے ڳیا کھڑی پچھلی پلی دے وچ۔ جی ہاں جی، او بے ایمانی کرݨی ہے۔ سچ وے؟ یاما بے ایمانی کیتی، ٹاپا رکھ ݙے سئیں میں۔ کیویں دودھ بادشاہ؟ توں ہی ٹاپے دی پلی ݙیکھ وے، تاں کڈھی کھڑے تکڑا ہے ڳیا۔ ہے وے۔ نہیں، پچھوں ݙیکھ۔ میں کیا کر سکدا جی؟ ایہو کریندا ودے، بہانہ ڳولیندا ودے۔ جی ہاں۔ کن پکڑوا تے ٹاپا نہ رکھے توں، تارا زور لڳدا پئے۔ غریب بندہ دھوپ تے گھر ہے۔ ساݙا چھاں تے؟ کائیں آکھے؟ جلو سئیں جلو۔ اچھا، بھریج ڳئے۔ جی ہاں۔ ساقی۔ ہاں۔ نکل ابو، ٹاپے دی پلی گاڑی کی دیس۔ جا سیدھا نکل پو، نکل پو سو۔ ہݨ ݙیکھیو بے ایمانی کیتی۔ بے ایمان کیندے نال؟ بے ایمانی نہ بھائی، دودھ بادشاہ بے ایمانی نہ۔ ہاں؟ اساں اے کم تے بے ایمانی والا کھاتا ہے انہاں دا۔ بے عزتی نہ ہوئے یار، بے ایمانی نہ کروا، دودھ بادشاہ۔ دودھ بادشاہ۔ بے عزتی کرنے نہیں، ہاں، اپݨے شاگرد دی۔ ہتھ چلا وے، ہتھ چلا۔ ول کونڈا گھن کیتی۔ او سئیں ہݨ ݙیہدے پئے، ٹاپے دے وچ پیندے پئے۔ آؤ سئیں۔ ساقی نکل وے۔ نکل آ۔ او۔ یامے کا بے ایمان کرے نا، سارے کٹھے نے ودے۔ یار، یاما اے تے زیادہ کی ہے نا تیری۔ او۔ ہاں۔ اے میݙا وے، اے ہیندا وے۔ میݙا اے ہے وے۔ ٹھیک ہے۔ ویری گڈ، ویری گڈ۔ بدل، بدل، ویری گڈ، ویری گڈ۔ اے ہیندا وے۔ کن پکڑ، کن پکڑ۔ کن پکڑ جائیں کوں آکھ۔ اے میݙا ٹاپا وے۔ اے وی ہوندے ناصر خان کوں پلے۔ ساتھی ناصر خان۔ ناصر خان یاریاں نہیں ویندے پیو با۔ ناصر خان اے زیادتی ہے۔ دودھ بادشاہ، اے زیادتی ہے، ایں نہ کر۔ اے زیادتی ہے۔ تیری کیڑھی ہے؟ بھئی آئیں گڈوا بوٹے مارواں، تیرے کنوں چھوٹا چنڳی مار ہے۔ تیرے کنوں چھوٹا چنڳی مار ہے۔ اچھا، ہر کون ڳئے ہݨ؟ یاما، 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 یاما۔ تیرے کنوں ساجن دی پلی چنڳی ہے، اے نامرادا۔ تیری روٹی ولا مدرسے بھیجݨی پوسی۔ ایویں نہ سئیں؟ نہ، مصلے کوں ݙے آؤ۔ مصلے کوں ݙے آؤ۔ اچھا۔ ݙے وے کیا ہے؟ اے کو کینچی لڳ پئی ہے۔ ہݨ لڳی ہے؟ یا۔ چلو ہݨ اپݨا اپݨا کم کرو ولا۔ ٹھیک ہے دودھ بادشاہ، میں عادل دی بھری ہاں۔ او سئیں تہاکوں ہݨ عادل نال ملویندے پئے۔ عادل ہے، کتھاں ہے؟ کاشی۔ کاشی اورے ڳیا۔ ݙے حال۔ ٹھیک۔ طبیعت۔ ٹھیک۔ چوکھے بجے کھڑی جان۔ اے یہ آخری ٹاپے نہیں یار۔ چوکھے؟ آخری ٹاپے۔ ݙو ترکے، ترے ترکے چوکھے رہ ڳئے نا۔ ترے چار ترکے پئے نے۔ بس۔ ہاں۔ زور دا کینچی چلا، ٹاپے دی پلی کڈھ۔ ٹاپے دی کڈھݨا پیا ہے۔ جلدی کڈھ۔ ہاں۔ کمل۔ عادل۔ جی سائیں۔ جی چودو کتھاں ماریا مار سئیں۔ او سئیں ہݨ تہاکوں ہندی ذرا ݙکھیندے پیوں پلی کینچی کیویں مالٹا کیویں کٹیندے۔ کیویں کٹیندی ابو ݙکھاواں جلدی جلدی۔ ایویں دی نہیں کٹنگ۔ بالکل ݙنڈی بریک کٹی پیو۔ اگر ݙنڈی تھوڑی جئی وݙی ونڄے پئی تاں ول۔ ݙنڈی وݙی ونڄے پئی۔ کان پکڑویندے، مندے کریندے ولا۔ کان پکڑوا تے ٹاپا تے نہیں رکھیندے؟ کیا، ٹاپا ہی رکھیندے تے ولا ماء بھیݨ مندے ہی کریندے۔ اچھا۔ جی ہاں۔ ایݙے ظالم ہن، ہیں ڳالھوں ولا جیڑھا نا ایہو۔ ہتھ دے کینچا کاݙی کنوں۔ ہیں؟ کینچا لڳے۔ اچھا یار، اے تاں زیادہ کے۔ اے کینچے نال جیڑھے مالٹے کپن، اے لڳ پوندے ہن؟ ہاں۔ انہاں دی دھار چھتی ہوندی ہے کیا؟ دھار کیا، ٹاپا بھریا پیا ہوندے۔ ہیں؟ ہاں یار، ٹاپا تاں پورا بھریندا ہے۔ مال کھاوݨ دا ہے۔ کھاوݨ دا گڈے چنڳا چنڳا مالٹا۔ چنڳا۔ ہتھ چلا، ہتھ چلا۔ توں تے ہتھ چلا۔ ہتھ چلاؤ، سانولیا۔